محسن علی شاہ نقوی سوبودیرو، عبدالحق جلبانی، اسد علی شر، علی مراد چانڈیو، محسن علی کمی اور محمد و آل محمد صلوات۔ مومن حضرات، آنے تمام جسامو ذاکر اہل بیت سید ذاکر علی شاہ اور محمد و آل محمد صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائی فی هذه الساعات وفی کل ساعات ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقتا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صلی علی محمد وآل محمد، اللہم صلی علی محمد وآل محمد، اللہم صلی علی محمد وآل محمد، اللہم عجل ولیک الفرج۔ سب گجین پاک دربار میں دعا گرو بانی مجلس جنسار لیاقت علی انہ دے وائرن جو ہی نیاز ننگر خرچ خراجات محنت ازاداری ماتمداری مجلس ازا پرسو مالک اللہ علی محمد یہ صدقے پانی بارگاہ میں قبول فرما۔ آمین چو بابا، اینی گرمی بنائی مالک اللہ حسین بادشاہ جے صدقے جترا آزادار انہ مجلس میں آیا انہ جو اچھن قبول فرما۔ باب الحوائج مولائی علی اصغر جو صدقو جن جو جھولیوں کھالی ان آباد فرما۔ بیمار کربلا سید سجاد امام دے دکھن جو صدقو بیمارن کے شفا عطا فرما۔ لیاقت علی جے رزق روزی میں برکت عنایت فرما، صحت و کاملہ عاجلہ عطا فرما۔ ان گوٹھ جے مومنن دے رحم و کرم فرما۔ جترا آزادار دور دراز کا سادات و مومنین مجلس میں آیا انہاں جو اچھن قبول فرما۔ ماں دعا تاں جے لائے تھی برا، ماں پانجے لائے نا تاں جے لائے تھی برا۔ آمین چوندو تھی سگے تو تاں جے آمین جے صدقے اللہ تاں جی دعا کے قبول کرے۔ مولا مومن مخصوص سمیت جترا آزادار انہاں جے عزت آبرو جان مال ناموس دی حفاظت فرما۔ انہاں بچڑن کے تا قیامت آباد فرما۔ جن جن مجلس میں آزاداری میں حصو ورتوا سکوڑی وارا نیاد ننگر وارا سبیلن وارا کہ قالین وچھایا ہیں جے کا ڈوٹی یا مولا انہوں دی ڈوٹی قبول فرما۔ دوار شمشاد علی دی ڈوٹی پانچ بارگاہ میں قبول فرما۔ آمین چو بابا۔ مالک اللہ رضا رکھے مرن کا پیریاں ایک دفعہ کربلا دی زیارت نصیب فرما۔ شام دی ملکہ سائن ام المصائب فاتح شام شریکت الحسین بھاج مشن دی عددی بھائیوار سائن زینب دی روزے دی زیارت نصیب فرما۔ جنت البقیہ واری سائن دی زیارت نصیب فرما۔ ہر معصوم دی زیارت نصیب فرما۔ ولی اللہ سرکائے مولا بقیت اللہ حجت اللہ امام زمانہ دے ظہور میں تاجیل عطا فرما۔ انہن تجن کے تا قیامت آباد فرما۔ کہ مجلسوں کرائندہ مالک اللہ انہن کے پانجے بچڑن سا آباد فرما۔ سبنی دعاؤں دے قبولیت واسطے صلوات بلند آواز پڑھو۔ تاندے دا الحمدللہ بہترین پکھا دا پیالن گرمی تا ہتے یا تائیں سلوات پڑھو تو پوتانے بس بٹر منڈا پڑھی اساں لیا ونیوں ڈاڈھیاں سلوات پڑھو بلند آواز جترو جترو ذہن میں حسین بلندہ اتری بلند سلوات اللہ صلوات پانجے وقت جے عادی ولی اللہ سرکائے مولا جی آمد واسطے پڑھو اللہم
أعوذ بالله من الشيطان الرجيم بابا ماں ہتے تو پڑھا انہوں کے پانچوں کم کرن دیو تامادے بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب العالمین بلند صلوات الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين بلند صلوات الصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد الصلاة والسلام على سيدة جليلة المخدومة القديت حسين جيما وسندی ہوئی سبحان اللہ بسم اللہ معصومت جدے وسندی ہوئی تباب و تعظیم جلائے اتھی بھی دوست تعارف تو کرائیں کیڑی بیڑی مظلومت جڑے بابو دنیا تا خلیو وس مظلومہ بن جی وئی چار کلاک بابے جے ممبر جے گیا بیٹھی رہی کہ یہ نچے اس تھک جی پھئیوں دیا کرسیت وے لکھ دفعہ پڑھا بابا لکھ دفعہ پڑھا اللہ تعالیٰ پرسو قبول کرے معرومت نک میرا سے ابھی آج کسائن دربار ماں کھالی موٹی آئی یہ درد ازادار رکھا قبر تائیں نوے سے لکھ دفعہ بابا لکھ دفعہ سرو آواز بدائیں کوئی مجمع ماں سوال کرے سیدادہ دربار ماں جو موٹی آئی تک گھر آئی ہے گھر اچھی آتا تو نہ روئے گھر نہ آئیا بابا جے تربتے آئیا بیٹھی نہ آئے بیٹھی نہ آئے قبر کے گل آئے سنی جے دی بابا قبر کا باہر آدھی اردن سالن میں بڑھڑی بن دی وئی تھی صدقہ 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 دیکھے کنن آیا ہے نبی جے تربت ماواد بطول ایڈو تھی رومیں کوئی ارمان تھی روئی جے دیاں بابا ہک گال جو ارمان آج کو قبر تھائیں نہ وسرن دو ہائی تکر ماں بطول جانو کھدو پڑا آواز کیڑو ارمان تھی روئی جے دی جترا آزادار بٹھائی ہوئی جترا مخبر نہ آئے نہ مجلس میں شیعہ کترا ہے نہ سنی کترا ہے یہ تیرے مومن کانی آخر تائیں پیٹھل آزادار تائیں سید و اتبدی منت تو کرے قبر جے کندھیت آئیں ہے وین نہ بھلائے
روئی جدی ہاں بابا ایک ورمانا جکو قبر تین وسرندو کیڑو ارمان تھی روئی جدی حق نہ دیا پر یہ نہ چیا تو مسلن کھا بھل جی وئی صدقے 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 بابا ماں مسلن کھا بھل جی بابا ماں تو تجھے علم جی وارث آیا جترا دیں زندہ رہی بابے کھامبات 90 دیں 95 دیں ایک وقت پاسے تے ہوں دو لکھ دفعہ عباس جا چولا سے بندی ہوئی یہ غازی جانا مانا دائی ممبر حسین جو قسمہ سائن زینب جدی اماں مجھو حسنی جوانا حسینی جوانا اماں یہ لباس کے جلائے تیار تھی کریں روئی جدی اللہ کائیں کو پٹر گرے واجے جو نالو ماں عباس رکھیوں تھی بنی اماں ہی دو کدے مجھے ونجن کھنباد آواز ہے وجدے تجھے ونجن کھنباد ہی دو تو کے فائدو کھڑو آروئی جدی تو کے ان ٹیم خبر پوندی کیترو کی متی آجدے تو شام دی بازار صدقہ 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 جڑے غازی دنیا تے اچھے بازن تے بوسا دئی جے جاس عباس زخمی پاسے واری ماں سلام علی دی ماں جوان دی علمن وارا مجھے دھین جے برکے دی پارت ہو جائی سبحان اللہ ایکڑو بے بین پڑھا ہوا ایکڑو بے بین پڑھا بسم اللہ اللہ تانجا وین قبول فرما علی جی دی سائن زینب پوری زندگی میں بوزنی شیوں کھیوں نے یا قرآن کھیوں آیا عباس پانڈی چادر لائے عباس جے سرت امام بدن دی عباس علیاں مروٹی پند کھندی علی فرمائے تو زینب عباس کے پند تھی سکھارے روئی جدی نغازی جے سہارے پند سکھارے پوری زندگی عباس نوکر سر رائے سائن زینب سائن عباس روئی جے تو حسین سردارہ ماں نوکر نہیں جیڑی شبیر جے سامو آئے امام فرمائے دو عباس سونے نبی ویا پوری زندگی نوکر سر رائیو تھی اجمہ پان تو جوائیں جے کو کچھ گھر دیائیں روئی جے دو مولا گھرائیں دی دیں سید جے دو تونے اکبر مارائیو پٹر علی جو آیا گھر تو صحیح عباس جے تو جے دیئن دو جائیں پیرن مانا لین لائے مکھے پیر چمن دے سید فرمائیں دو عباس تم جا پیرن چم تم جا رخصار چم جتے شمر تما چاہن دو ایک سری زندگی نہ رونوا کے ذاکر سا سر کھری مارے گسی سید اوکھو جملو پڑھن دے جائے تم جا رخصار چمیں آج تے شمر تما چاہن دو تم جی گردن چمیں آج تے شمر ضربو ہلائی دو تم جو ظلفو چمیں آج تے شمر ہتھ رکھ دو تم جو سینو چمیں آج تے شمر چڑی وے دو عباس روئی جے دو اتے کیا چمائیں اتے سکینہ چم دی تھی اتے زینب چم دی تھی اتے ماں بوسا دی دی آئی اتے نانو بوسا دی دو آئی ماں تجھو نوکر آیا نوکر کے پیر چمن دے اللہ مان اللہ مان اللہ مان لکھ دفعہ لکھ دفعہ لکھ دفعہ روئی جے دو رخصار زینب چم دی تھی سکینہ چم دی تھی گل زینب چم
زلفوں ماں چمدی ای سینو نانو چمدو ای ماں تجھو نوکر آیا نوکر کے پھر چمڑ دے اللہ مان اللہ مان اللہ مان سید جیدو نال منوارا تم جو منہ چمیا تم جو گل چمیا تجھے لہن کھا بعد ہر کوئی ماری دو مرحبا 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 سیدت النساء العالمین و بطول جی ذات صلوات صلی اللہ ایک صلوات پڑھو پر ڈاڑیاں پڑھو بلندہ اللہ تبارک و تعالی امام حسین رشد کو لیاقت علی انہی باہرن اترو ساری محنت مجلس اعضا ماتمداری اللہ قبول جترا آزادار ہیڑی کٹی میں مجلس امام حسین کو دوزا ماں سید جی دعا ہے مولا تو کہ پانچ بچڑن صحابات سالہ لٹی ہوں دیا دوار سا محبت پیار ایڈوا نجے کرے حاضر تھیوں آئیں دل بچے دی دل سا لوٹی گیا ہر جگہ تے دل سا پڑھندو آیا نجے کرے جو زندگی تے کوئی پروس ہونا ہے گئی مجلس نصیب تھے علائے کائنات میں خوش نصیب وہ انسان جو علی جڑو بے عیب امام رگالہ بولائے تو ماں اکڑو جملو پڑھا جیسی تانی وہ مجلس مکمل نہ ہے جیسی تانی علی جو ذکر نہ ہو ای کائنات میں تاں خوش نصیب ہے ہو شیعان حیدر قرار جن کے اللہ علی جیڑو امام دنو کینجے پیرت کئی تنز تشریح نہ ہے پر پرواز کندو اڈندو اچے پر علی جے جتی جے برابر بنا ہے یہ نا بابا کو مصطفیٰ جو وسیع کو اللہ جو ولی کیا لائے بلائے ہو شیعن جو بابا پیرے امام جنہی ایک رات جی نندر توحید تھی بچائے اج رتواری رات اللہ جو آواز مصطفیٰ اج رات مکو چھدے پانجے بسترے تے علی کے سما چنگی زبان ہوا ہے دیکھا علی جی فضیلت میں گا ورنہ مجھے تو پانجی مجلس صاحب مات اٹھی دے گلے ہوئی ہندوستان جی مجھے عبادت پانجی محمد باواز بلند تر سلوات ہنن اسپیکر جا آباد ہوتا ہے سیدھی باہر ہے ہنن اسپیکر جا آباد مولا توکھے بھی آباد رکھن دو جترو مجلس میں سونو ایکو حلائیں دے اتری روزی میں برکت پہن دے انہیں دے کرے جو حسین تو جو امام توجہ آئے مجھے پاس رہے مالک علی کے چھو سماریاں چی ان جے کرے جو ماں نندر نکندو علی بھی نندر نکندو سجی سجی رات مسلح تے عبادت کندو جاگندو نندر نکندو متاں دنیا وارا گمراہ تھی ونن تا علی خدا تنا ہے علی کے مجھے بسترے تے سمار تا زمانے کے خبر پہ ماں خدا یا علی مجھو ولیہ ہن علاقے جا شریف عزادارو جنہی ایک رات جی نندر اللہ جی توحید تھی بچائے علی جی زندگی چھاہو دی بسم اللہ مہربان بابا مولا سلامت رکھے دا آگے تے مصطفیٰ اج رات مکو چھڑنو دی پانجے بسترے تے علی کے سما فرمائندہ یا علی اج رات مجھے بسترے تے خطر ہوا اے مجھے بسترے تے سمڑو دی جتے خطروں ہوں تو آوتے مانو ویندو کہلائیو تھا مثال اگر کہیں خبر پیدا فلا جگہ تے جھیڑو تھیندو یا بم بلاسٹ تھیندو اللہ معافی دے کہ مانو کے خبر وجہ تو ویندو نہ ویندو یہ ازادار ہیں جن کے خبر ہوں دیا مجلس میں جھیڑو بھی تھیندو جلوس تے فائرنگ بھی تھیندی ماتمداری بھی تھیندی پر جوندہ ہیں یہ جان حسین علی
शबीर जी घर वठे उन जी मर्ज़ी आहे मैदान में वठे उन जी मर्ज़ी आहे ते कोई बींदो ना है जिते खतरो हुजे ते अली केतिरो बहादुर आहे फरमाइंदा या अली अगर तू सुम्हंदे मुंहिंजे बिस्तरे ते त मां बची वेंदुसि या रसूल अल्लाह मुझे सुमण सा तवा बची वेंदो मुझे सुमण सा तवा बची वेंदो फरमाइंदा हा अगर तू अज रात मोहम्मद बणजी सुमे त बाबा साईं मां चवंदो आहियां मुस्तफ़ा हिक रात जे लाइ बिस्तरे ते अलीअ खे सुम्हारियो बियो कंहिंखे न सुम्हारियो त ख़ुदा अक़ल ॾिनो थी सम्झो त सही जेको मोहम्मद हिक रात जे लाइ पंहिंजे बिस्तरे ते ॿिए खे नथो सुम्हारे त पंहिंजे वञण खां बाद अली खां सवाइ ॿिए खे मिंबर ते कीअं थो वेहारे हा बाबा ते अल्लाह जो दीन अली खां सवाइ ॿिए जे हवाले कीअं थो करे सघे फरमाईंदा या अली अगर तूं सुम्ही पवंदे तो मां बची हर जाए ते ज़ार शमशाद अली हर जाए ते ड्यूटी भी कयो मजलिस भी अजा ब कम है हिकड़ी या ड्यूटी भी आहे कि मजलिस वाली हर जाए ते जी हुकुम कयो मुस्तफ़ा अली उहे कयो बाबा कॾहिं ईअं न चईस मां मैदान छो वञा मां हेॾे छो वञा मके छो वञा मदीने छो वञा खंदक में छो वञा खैबर में न मुस्तफ़ा चवंदो वियो अली कंदो अॼु पहिरियों दफ़ो अली थो पुछे या रसूल अल्लाह मुंहिंजे सुम्हण सां तव्हां बची वेंदो मासूम जे हर लफ़्ज़ में हिकमत हूंदी आहे जेतिरा जवान वेठा आहियो मूंखे साथ ॾिजो मां तव्हां जवाननि जे हिसे जो ज़ाकिर आहियां बुज़ुर्ग दुआ कंदा मां चवंदो आहियां मौला अली अॼु छो मुस्तफ़ा खां पुछो त मुंहिंजे सुम्हण सां तव्हांजी जान बची वेंदी अजब न आहे अली जो आवाज़ अचे उन रात मोहम्मद जी जान खे ख़तरो हो मां पुछी दुनिया खे ॿुधायो आहे अली जी मोहम्मद जी जान सुम्हण वारे बचाई आहे रोअण वारे न बचाई आहे उन रात मोहम्मद जी जान अली बचाई फरमाईंदा हा या अली अगर तू मुंहिंजे बिस्तरे ते मोहम्मद बणजी सुम्हे त मां बची वेंदुसि हाय हर इंसान जे सुम्हण जा पंहिंजा अंदाज़ आहिनि बिस्तरे ते ये बाबा ॻाल्हि सम्झ में अचे त अली जे वास्ते मूंसां ॻाल्हाईंदे हिते त क़बर में बि चवंदे मुंहिंजो अली इमाम ॻाल्हाइण जी प्रेस्टिक थियल हूंदसि तवजो हर इंसान जे सुम्हण जा पंहिंजा तरीक़े कोई बिस्तरे से सुम्हंदो आहे त चवंदो आहे इहा सेवर पती बल्ब ॿरे पए मूंखे ऊंदहि में निंड न ईंदी घणा चवंदा आहिनि बाबा हिनखे विसाए छॾियो मूंखे रोशनीअ में निंड न ईंदी रोशनीअ में बि निंड घणनि खे न ईंदी आहे त अंधेरे में बि न ईंदी घणनि खे वरी टेंशन में निंड न ईंदी टेंशन हुजेसि माण्हूअ खे त बि निंड न ईंदसि ॿी वरी हुनखे निंड न ईंदी आहे जंहिंखे पैसा घणा हुजनि ओ साबिक देवबंदी हो अफजल हुसैन राकेट पुराणो राकेट मौला जो बुजुर्ग ॿुधी वेठा आहिनि वो चवंदो हो त जंहिंखे पैसा घणा हूंदा आहिनि हुनखे निंड न ईंदी सुतो पियो हुजे भली ईअं कुओ भली ईअं चुर पुर करे त बि चवंदो आहे कहिड़ो जवान हा बाबा टेंशन में बि निंड न ईंदी अली खे निंड कीअं ईंदी आहे हाय बादशाह अली खे निंड ईअं ईंदी आहे तलवारुनि जो सायो हुजे मोहम्मद जो बिस्तरो हुजे अली सुम्हण वारो हुजे अली खे निंड बादशाह जन सुता मुस्तफ़ा जे बिस्तरे ते तवजो हुजे बाबा साईं एतिरा बुज़ुर्ग वेठा आहियो क़ाबिल एतिराम वेठा आहियो हर अदादार जी मूं वटि इज़त आहे बादशाह जन जॾहिं सुता मुस्तफ़ा जे बिस्तर ते फरमाइनि या अली अॼु राति मुंहिंजे बिस्तरे ते सुभाणे तूं ईंदे मूंसां मिलंदे काफ़रनि जूं अमानतूं पयूं थी उहे उन्हनि जे हवाले करे सुभाणे तूं मूंसां मिलंदे
کہ شخص جو مولا علی ان رات محمد دی بسترے تے ستو پویاں راضی آئے نا بابا ان رات مصطفیٰ دی بسترے تے ستو اگر تاں قتل تھی بنیو ہا پوچھا تھی مولا فرمائے تو ان رات علی قتل نہ پیو تھی سکے لیکن آتھا بلند ماں سید جی دعا ہے علی جے ذریع سمجھتے ان رات علی قتل نہ پیو تھی سگے چار مولا کیے نہ پیا قتل تھی سگو موت اچھی ونے مولا جن فرمائندہ ان رات موت بھی نہ پی اچھی سگے نہ قتل تھی سگا پیو نہ موت اچھی سگے پی اچھو بابا بسم اللہ اچھو ہمیں تو کھما جملہ بسم اللہ ہاں جملہ پڑھا بابا توجہ بسم اللہ ان رات علی نہ قتل تھی پیو سگے نہ علی کے موت اچھی سگے پی سوالی جو مولا ان رات گلن جی سیج نہیں تلوارن جے سائے میں ستا ہو اگر قتل تھی بنو ہاں تا پوچھا تھی ہا مولا فرمائے دو ان رات علی نہ پیو قتل تھی سگے اگر ماں قتل تھی بنیا ہا یا علی کے موت اچھے ہا تا سچو نبی نچے ہا تو سبحانے موسیٰ مل دے محمد جے تم ساملن دے تو موت کی کڑی جرت علی جے قریب ہے تے بادشاہ جن ستا وہ ننٹ رہی رات مجھے مولا جن کہیں پوچھو مولا کیے ستا ہو فرمائندہ وہ رات علی ایڑی ننٹ رکھیا جو زندگی میں علی ننٹ رہی بس ماں شاید گھنوں ٹیم پڑی ہو آیا گھنوں ٹیم پڑی ہو آیا بسم اللہ یہ تاجی محبت لیکن بانن وڈے بھی شاید پانا ہوا رائی لائے مکھے احساس یہ نا ادماغ گھنٹوں بگھنٹا پڑا توجہ جو مولا جن ستا وہ ٹیم تھے وہ کافر ٹپی آیا یہ محمد کے قتل کرنے جلا ٹپی آیا ایک رو مانو سجی رات تیر کمان میں بھی جی بیٹھو جے دے انہیں جگہ دا ہرن نکرندو ماں شکار کرنے آئی وہ گھڑی تھے بابا صحیح آئی انہیں جگہ تا شیہم باہر نکریے تھے شکاری جی کیفیت چاہوں گی جسم ڈکن پریشان بھی ہی چھا تھی کافرن کے خبر ہی تو محمد ستو پیو جیڈی ملے جو چادر ہٹائیں تا حیدر قرار نظر آئے اللہ اکبر علی بادشاہ کی جسی فرمائندہ یا علی محمد کے تھے مولا چاہیے تو نا تو مکھے خبر نہ آئے یہ کوڑا علی کوڑ گا لائیں دو مولا چاہیے تو مدینہ بھی آئے یا مخبری مولا فرمائے دو مکھوں جو پچھنا آیا ہے محمد مکھے دئی بیا ہو اچانک ابو جہل ہے تکڑ کئی ڈٹھیں دا علی مولا اکیلو یہ تکڑ کئی تلوار دے علی سانجھے یا علی جلدی کر بدھائے محمد کتھے یا علی دے چہرے تھے اللہ وارو جلال آئے مولا یہ نسی ابو جہل جی محتے چماٹ جو ہیں تا ابو ہی تھی جو جہل ہی تھی شمجازائی پوری زندگی حلندو ہی ہو تو محمری آخر ید اللہ وارو ہتو جو یہ تلوار دے ہتو رکھی تا جو علی اکیلو علی کھان جنگ کہیں مولا فرمائے دو سوچے سمجھی تلوار کھنے جا جو کو محمد مکے روکی دو یا علی ہی تے تلوار کھائنی دی تے نہ کھنے جا آج محمد کٹھے نہ تھائی یہ نہ تھے تو کوئی چھڑائے نوارو ہی نہ ہو جائے رات جی نندر علی جی توحید یا نندر اللہ کے ایڈی پسند ہے اللہ جو یا علی یا ایک رات جی نندر مکھے دی مجھو مرضی تجھے مسلمان نے دو مارے ہو علی جے دھین کے بازارن میں دربارن میں زندانن میں چہرن جا رنگ بدل دیا بابا چہرن جا رنگ بدل دیا ایک سال جی قید نے بھائی شام جے زندان میں ایک سال جی قید
جنہیں قید رہا تھیس پونن 2 سالن کا بعد آئی توار سفید بڑھ جی آس سائن زینب دی کمر جھکی گئی سر زخمی اس روان وارا مدینے جے باہران بھی اکڑو جملو تھی کہ سجاد ہی کہڑو شہرہ خیر پروارو دور دراز کا آزادار آیا ہے ذاکری دنیا میں ہوندہ ہیں لفظ وہ لفظ مومن کے دل تے اثر کندوات اکھما گوڑ ہوئی ماں چوندو آن سائن تو عالمہ غیر معلمہ بی بی آ تو نہ سنیا تو نانے جو شہر سجاد چے دو اما نہ سنیا دائی نانے جو شہر روئی چے دی ابا سجے قاتلن اترو جاگائے واہ مجھے دید کمزور بڑھ گئی اللہ تو چھا بجھا سجاد مکے حسن بھاجی نانے جی اما زہرا جی خوشبو دیئے جی نانے جو شہرانی سجاد چے دعا روئی جے دی جے نانے جو شہرات ماں نانے جو شہر ساں گالائیں دس بابا محمل تے وے یہ ہتھ ودائی جے دی نانے جا شہر زینب کے قبول نہ کجا نانے جا شہر جنے ماں تو اٹا وائیس موسیٰ حسین گڑو موسیٰ عباس گڑو موسیٰ اکبر کٹھے ہو موسیٰ قاسم کٹھے ہو موسیٰ جوڑی پٹرن جی سانے ہائی تکر روئی نہ تو سگے روئی چے دی نانے جا شہر ایڈو اجڑ جی آئی ہے نہ بھائی رنما کوئی گڑا نہ کوئی پٹرنما گڑا ممبر حسین جو قسمہ ایو بین کی مدینے جی ننگری ہلن لگیا روئی چے دی او نانے جا شہر ماں سلامت سرن واریوں بیبیوں وٹھی گئی اس زخمی بیبیوں موٹائی گئی ماں پانی روان وارو وٹھی گئی اس ماں سجاد رت روان وارو وٹھی گئی ایکڑو جملو پڑھا بابا زندگی تے کوئی پرو سنائے روئی جدی جوان سجاد وٹھی گئی اس ماں بڑھڑو سجاد وٹھی گئی مرحبا اللہ تعالیٰ روان قبول فرمائے ماتمی ازادار ہو روئی جدی سجاد جے نانے جو شہر آنا اتے محمل ویہا ہائی بابا کی گھنا محملہ وطنتا 52 53 محمل وٹھی لیو سجاد جرے موٹا آئی آئیو تھا 3 محمل یہ محمل نہ آئے نندے علی دے دھیون جا جنازہ 3 محمل جا پردادار بچی 120 ابھی پر ماں 12 84 بچن ماں 9 قطار بھائی رنگی وٹھی گئی مرحبا مرحبا بسم اللہ بسم اللہ سجاد تے محمل وے آر خیمان ہائی بشیر کے چاہو مدینے میں اعلان کرے مدینے وارو مدینے جا سید موٹی آئے بشیر کے جہاں با اعلان نہ کرے ایک ایو اعلان نہ کرے تو بی بی زینب شام جا قید نبھایا ہے متا مجھو بھا حنفیہ بدھی مری نہ ونی جگر پھاٹی پیس بیو ایو اعلان نہ کرے تو کربلا میں اکبر مار جیو آمتا مجھے دھی سغرا مری نہ ونی واہ بھائی واہ بسم اللہ اللہ تعالیٰ فرسو قبول کرے روانوارا سجاد فرمائے دو بشیر اعلان کر مدینے جا سید موٹی آیا ہے قدمن دے ہتھ رکھی جے دو دعا گھرما مری بنا ماں یہ اعلان نہ کیا مالا کیڑو اعلان کیا بی بی زینب اکبر کو ہائے موٹی آئی ہے صدقے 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 سید چے دو نا تو اعلان کندو ون مدینے جا سید موٹی آئی کارو علم تس کارا لباس تس کارو کپڑو بیچیے میں تس وار خلیل تس روانوارا بشیر مہاری جنہیں مدینے جے گلن ما اعلان کندو آئے نا مدینے وارا مدینے جا سید موٹی آیا ہے روانوارا جوان آیا بڑھڑا آیا بابا صغیر آیا ننڈڑیو نیانیوں آئیں چون جو ہک گال جو جواب دے عباس موٹی آئے آئے آواز ہے تمہاں جو حق و معصوم سکینہ جو پچھو عباس جو چوتھا پچھو روئی چون جو غازی آئے وات سب آیا اگر عباس نہ آئے مرحبا بسم اللہ اللہ تعالیٰ پرسو قبول فرمائے بابا عورتوں کے خبر پئی
مدینے جا سید موٹی آئین ایک بے کے جن چون اچو دا انہ کے جاگائیوں جے کا اکبر جے تانگ تے جین دی تھی ہوئے بابا حاویلی میں آئیوں گولی دیوں آئیوں انہ جائے تے جتے آخری ویلے اکبر سا موکلائے ہوئے ڈٹھن اکبر جے پیرن جے نشانن تے یہ موہ رکھی ستی پئیا روئی جدی اکبر تڑے موٹنے جدے بھین مری بھی دے بابا ایک عورت اگتے ودی جدی دردن جی ماری سغرا جاگ تجھو بابو حسین موٹی آئے ہائے کدو آئے رونوارا نہ جاگیا بی جدی جاگ اما رباب آئی تھی نہ جاگیا بی جدی جاگ عباس آئی تھی بابا نہ جاگیا ایک عورت جدی تمہاں کی خبر ہی نہ ہے کیے جاگا کنت موہ رکھی جدی جاگ نہ جاگ مرضی تھی لیکن ادھو آتو جو اکبر موٹی آئے اکبر جو نالو آئے وانا اکھیوں بند سا ہتھ ودائے جدی بسم اللہ بھین جین دی تھی بسم اللہ بابا نوکر آیا نوکر جاگی یا روئی جدی کتھے آموجو اکبر کتھے آموجو بابو بی بی ہیتے نا کاتھے بی بی اعلان تھا تھے مدینے کے باہر آیا روانوارا روئی جدی پوچھ سجن آیا ہیں دماء یہ نہ لگس ماں بائی دو کہے جس تانے مجھا سجن نہیں دماء دروازہ پونن بن سالن کھاوٹی دروازہ بند کیا ہے ماں سوچو ماں تلے دروازہ کھولی دس دے مجھو اکبر پرنے دی چابیوں کھڑو جلدی کیوں دروازہ کھولی رونوارا پیریاں بابے حسین جو دروازہ کھولی روئی جدی تے بابا جی مسند اٹھائے رونوارا جدی تے اکبر جی سیج پڑھائے رونوارا جدی تے اسگر جو جھولو تیار کے رونوارا مجھے ممبر جو قسمہ روئی جدی دروازے تے علمن وارے عباس جی کرسی سجائے جدی چاچو عباس کرسیت وے اندونوں ماں پیرن میں وے جو دی ماس چاچا مونے جس مجھے سرجا وار سفید بڑی اکبر جی جدائی مکھے بڑھڑو کرے چلے بس بابا ماں وین کہاں گھنو پڑیاں گرمی میں جو نرواریاں تو کی وہ ماتمی ازادارو بی بن ساگر برکو پائے بی بی سغرا حلی کا عورت جدی بی بی تواں حسین بادشاہ جی تھی وہ رستے دے کوئی بڑھڑو ہوئے تو نہ سمجھی ملی گا کوئی ضعیف ہوئے تو ماں انہیں کہ اتھاریاں تو بڑی پردہ دا یہ عورت اہلیہ نہ سائن سغرا فرمائے تھی یہ تج قریب آئی چینے سانداڑیاں نہ گلا جائیں یہ بیٹھو آجے مجھے سجاد ہویا بسم اللہ تو آواز ہوتا ہے بین کے بابا یہ عورت قریب آئی برسا بھی سلام کی مسافر مجھے سلام سجاد جو سر ہی ہو یہ سر کھئی عورت دسی چی تھی رت تھورویں کئی بیماری تھی سجاد چے دو غیرت جو مری کاتھے بیماری لگئی سید جدو شام جی بازار شرابی جی دربار آواز مسافر نے رستے داؤں تھی اسان جی بادشاہ جی دی گزرن دی جی بادشاہ جو نالو جی حسین او وڈی پردہ دارا غریب روئی جدو الحمدللہ مجھے کہیں بھین جو پردو تھا محفوظ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ مولا تاں جو روان قبول با سید جی دعا ہے اللہ تو کہ مدینے بچے نے ہوا جائے جسی آجت سغرا سجنن سا ملن آواز ہے نا پردے کے رتو تھروان آواز ہے تو کہ خبر نہ ہے ہوا ایڈی پردہ دارا جنہیں داری جو جنازو ادھرا جو نکل سید جی دو جنہیں ماں بسندو مجھے داری جو جنازو یہ ادھرا ماں اکھن دے ہاتھ پانی سائن کے جو تو گزری روانوارا سجاد ہاتھ دنا اکبر بادشاہ جی وین گزریا سجاد جی نظر پیا روئیں فرمائندہ آرام ساون جیسا ملن تھی ونے اکبر نایو تھی تیاری کر جے ماتم کرنا دے روانوارا جیری ملخے میں جے دروازے تھے آیا مگے ممبر حسین جو قسمہ ہک کبھی بھی جو مود ٹھئی جیری مل بی بی زین
اللہ مان اللہ مان اللہ مان سائن فرمائے دی بچڑا ما شام ما تھی جا چھو ویاں کیدن بن جی بی بی تجھا سجن نائن روئی جدی کربلا میں مار جی ویا کیر کیر مارین آواز ہے وہ بھائر مارین نادان مارین جوان مارین مجھا بھائر مارین مجھا بھائر تھیا مارین روڑ وارا روئی جدی بھائر مارائے وطن تے موٹی آئیاں سائن فرمائے دی بیمار تو جب تجال یا دروازہ بندن تو چھوٹی دیئے روئی جدی مطاق دے دیدیاں مجھو اکبر موٹی دو مویر جو پلو بدن صدقہ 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 جی بابا لکھ دفعہ پڑھا او ماتمی ازادارو روئی جدی شام جا قید جو نبایا تھی بھائے رکھون تھی صدقہ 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 اور وارا جدی مل اکبر جو نالو آئیوا بی بی کربلا جے پاس دے موں کہوا روئی جدی اکبر بچڑا بھیڑ تانگ تے جی اندی تھی ور گئی نوکر رہے ہیں بابا باؤں چھو تھا بدل جیترا دفعہ حکم کہو ماں پڑھن دوست مجھے ڈوٹی آئے انہاں کھا بعد سائن رباب جے قریب آیا روئی جے دی بی بی تو جو کیر مارے ہوا روئی جے دی مجھو جھولی وارو ہائے او مجھے تھی جا در لیا کربلا کھوڑی شام تانی تماچا جھلی دی رہیا اور وارا روئی جے دی ڈاڑی اچھو تموٹی اللہی مجھا سجن نائن مجھا سجن و جنا مسا سکینہ ملنا چاہیا اور وارا دان قدمن تے سغرائیا باکر جے دو بابا چنگو ہویا شام میں مری ونیوا بابا آج پپھی پردو کیوں تھی ونی بابا اجازت دے تا پپھی اکھے موٹایا سید روئی جے تو نباکر تو شام جو کہہ دیا وہ حسین جی تھی صدقہ صدقہ پڑھا بابا لکھ دفعہ پڑھا متا کئی مدینے جی عورت جھن گڑی آئی روئی جے دو بابا تو اجازت دے تا پپھی اکھے ماں موٹایا شمشا سے